حبيبي يس سوادنا سوا سمينا. السلام عليكم ورحمة الله وبركاته. وحولاشي صفية حسين أما صف حسين سأو تقانين ما تبرقرام كهلاي أو بيوتي لأنه هو لايف كان هو بيرسوناليتي فيسبوك جيجا انت ولا على هي أو فاميلكا ولا على هي أصحابتي دي كل واسلامة وحارب إيرا لها الله سمانتي يقول دعضي وفري ساد محل أورنجري وحال أجد جاية أنت والدك أهو يروح كنول أمريكا كنول لولقى على كنول أرنت على هاي أنا وفير سيريا سيلة فهمة إيش ممكن ديارنا فيديو سمي جست وحنجي على سينا إذا لها الله جولدن هيد مركا ما أنت وح يقول دعي كبدي ما أنت وح يقول دعي كبدي إذا ير أو لبي تونجر كأهو ير 8 اسكول كأيام معلمات أتمي باور ما وضي أجر على هذا معلمات أتمي وحيت الأديكيشن باسمين هنا أديكيشن مركا وحي كشي كينا يسي توريستا كا مركا وحي كتري وحا ربنا إنان إذا أغان إذا عيالك أغا شي كينا يسي مرة بإنا قصة إذا كنت ديري لأن وحا ربا إفري بويد إنو شير غريو إلانا أركوت لبعتدان والد كان وحا ربا والد كان وحا ربا إنو إلميز الله صاحيبه وحيابها نغسو رعاية مركا نول كيورو بتاعكو نول نهاي وحي نو كتري توريس كا إذا كشي كينا يعني وإديكيشن يفهم هذا المعنى هو سعود وإديكيشن iska hada fura hadal kayga ninka aan fahmayn laba jeer ha akhriyo ninka aanan af Soomaaliga fahmayn ingiriis ha ku turjumo ingiriis ahaan waan ku soo qoraya carabi ahaan waan ku soo sameyn doona insha Allah gabadhi markay ku tiri waxay tiri taaliban ma taqaaniin gabadheeda iyo gabar kale oo isku xigaan ba waxay tiri ma naqaan taaliban gabadhi waxay ku horeysa maqlo macallimada ma noo sheegi karta taaliban waxa ay tahay yaa saytir waxa idii sheegay waa I'm not allowed to say too much. And Nafisa, you can't say mama. Are you not allowed to say too much? And then, no, I don't have to. Yes, and then she say, and then she say, غير على الأرض ميل حن أول زحمدة وانقوضة قارية. And then she say, I'm not allowed to say too much. بمعلومات دكتوري. But Muslim terrorist, دكتوري. قبل I'm so proud. إلهي وانقوضة قارية. إن عقلك على هاي. borsadeedii bay ka qaadatay waxaan tiri macallimada I'm not sitting here haddana nafis maxaa tiri hooyo I'm going downstairs to tell the head teacher waxa tiri waan ka baxaya xaqna uma lihi in aad tiraahdid bay tiri muslim ba terrorist ah umana iman inaad halkan ka barto borsadeedii qaadatay glasski iskuulka ahaa way ka baxday please aniga arinta waa qaadanaya serious baan u qaadanaya waa arin فرحن أو إلمه يجا لوجا يستقي أفهم أه أو دين تي هذا لقولنا بعيسينا أيو إلمه أنا أندق عن كوهينو إجر على هذا شارع يرداق ضيق قدام صاقلي شارع عم بدلنا يا إلمه إن لوجا أو يري يرا أديكيش كميشة أو جيسنين اللوجو برايو إن إلمه دين تي كي ما ده إن تورست تحي أنا will When I say everybody understand what's the meaning of terrorist, not anybody religion have the terrorist first, and the terrorist diplomatic Please keep eyes your children. Who are you? I don't know it. But I know what I believe Grace and I كلمتها هلو terrorist in the school who you will use Grainin in ilmaha aan la barin in ilmaha aan laga qaadsin uqda diintooda iyo waxa ay yihiin mahma kan diin uu ka soo jeedo haduu roo muslim noqdo kristiyaan ha noqdo hindu ha noqdo yahuudi ha noqdo wax ka galay ma laha ilmaha in lagu dhibaatay waxyaabaha noocaas ah please ilmaha ha laga taxadaro ilmihiina saaxiib la noqdo umdu marka waalidka hooyooyinka aabaha ilmihiina saaxiib la noqda marka gabadheydii iskuulka macalinkii baa la hadlay wuxuuna ku yiri waalidkaaga ha u sheegin ana arrinta xalinaayo balse waalidkaaga ha u sheegin bal fiirsada halka meeshu ka imaanay ilmaha cuqdada gelaysa billaa calaykum fiiri ani ilmahaygu waxna ila maqrimiyaan gabadheyda waa saaxiibtay gabadheyda kasoo waa saaxiibtay wiilkay waa saaxiibkay
بليز أركا أنت على ميل أي تاجن تهاي وحن شجع يا دمر كشان قدها وديبه هو يوين قبل هذا وحن شجع يا قبلها أنت هو يوين كدر أنقول كأن بليز كنرجية المهينة ورستا هدورة المها ما أنت تاي مقالة ذكاء في جدًا بعتق المهودي هو يوين ونعكسن ذاك تجي المهودي لنتين أيقوم أنت على سنة وح برعية بليز إلى أرك أرنتان أرن أرك هذا ويك واي إنترنت ك إلى أرك أرنتان ذاتك قلبك كنور جو كل مدوتك يرب وهذا إن أنا ماشي وحنا إني سينو أولين أن أرنتان سيريس أبقاذ نسان إن شاء الله إن لشير جرين دونتان وحي رأينا أنك سوديم دوننا أن أجر أرنتان أهان أبقاذن دون اللوير أنو نسيحن أقول دنا وتسكن وأو ما أرنتا وأرنتا لبعض أن أجر هذانا هالشيء محل مرنا وحناه هالش السياسة حمو يو وحناه هالش المهنة الله دبق قالوا لي راهدو كمبيوتر أيو حكي قانا مركب بليس إلى أرك أرنتان والد كان دبها وإجو المهي سهلا نشيا كهستو صاحبنا هلا النقضو مركا كل جيل وايد السلام يعني أنا إلهي حكبر يا إنه قبل يدي إيه أنت اللي معه إيه أنت أنا هايستو إلهي إنه يحفظه ماشي عن جوجنا عن كتشن هدي إلهي رعل النقضو ما هسنتين السلام عليكم ورحمة الله وبركاته.